ça مانيش فرحانه باولادي مانيش فرحانه بالبوبليك زيرو بوبليك زيرو علاش انا مش فاهمه المره الاولى تصفقوا معاهم والمره الثانيه تصوروا ملاكي ولادي شي حوالي ما نساو الرا كاميرا والرا شو اسمه تليفون ملاهم في الحيط الناس الكل تفرجوا في ولادهم والناس الكل يصفقوا On les regarde et on va refaire une troisième fois. Fais-le, fils, Amel. Ça marche, Sofiane, je suis vraiment désolée. Hein? On refait. On se met sur scène.